دیدم امروز همتون از این ویدیو تعجب کردین. به نظر من یه ویدیو ساده است، یه سروده که گفتن چند تا بچه بخونن، اما اون تعجب واقعی رو باید از این سایت بکنیم، سایت آدم و حوا که Deng û rengê rejîma Îranê bankêjiyê bo pêkanîna jiyana hevpar digel keçên zarok dike. Deng û rengê rejîmê ku bûdceyeke gelek zêde heye, li xizmeta hizrên nekweş û sadîstî yên rejîmê de propaganda bo keçên 10 heta 14 salî dike ku jiyana hevpar pêk bînin ku bilî kiryareke dijî yasayên navnetewî, hizra nesax û gemara rejîmê bo bikaranîna keçên zarok e û vê yekê wek yasayeke olî belav dikin û bankêjî bo vê kiryara hovane dikin. Deng û rengê rejîmê, girte vîdeoyên zarokan ku starên taybet bi pêkanîna jiyana hevpar disitrînin, bêşermane belav dikin. دیدم امروز همتون از این ویدیو تعجب کردین. به نظر من یه ویدیو ساده است، یه سروده که گفتن چند تا بچه بخونن، اما اون تعجب واقعی رو باید از این سایت بکنیم، سایت آدم و حوا که من وقتی به عنوان مهمان واردش میشم و لیست خانمای 10 تا 15 سال آماده ازدواج که والدینشون مادرانشون ثبت نامشون کردن و واسطه شدن برای اینکه بتونن ازدواج بکنن، لیست بسیار بلند بالایی داره و تعجب واقعی رو باید از این سایت بکنیم که همش صدا و سیما هر روز هم داره تبلیغشو میکنه. اصلا من نمیدونم کجای جهان قانونیه که بچه 10 تا 15 ساله کلاس 8 9 13 ساله بیا تو سایت همسریابی، اونم با اطلاع خانواده و وساطت مادرش شوهر پیدا بکنه. از این تعجب کنیم که چیزی نیست.